یک من برادرای سیمخوارا رو میبینین. اول صبح بخیر. یک قصه نقل میکنیم برای مردمی که پشت دیوال پنجره نشستن. من برادر قصه به اینها رسانده میشود. камерада лагерда арестантҳо шудагианд. як вор закон мурдестай уже чашмо пӯшидагӣ ҷон ба ҳақ таслим кардисай. яздек мебиёяд болои саруш хай салому алейкум салому алейкум хайр хуш мекунам. хай нигоҳ карда места тарафи вор нигоҳ мекуна. вор мега чӣ нигоҳ дори ягон дард алам дошта бошӣ бугӯ. گفتای خیلی شما خدمت‌های شایسته بسیار کردین. خدمتاتون بسیار گذشتگی علاج باشه. همه گوشت بوریم من لک بکنم پپلنیچی زور میشه. وارا خیلی خنده گفتای لوچی چول مبور لک مشتو کی زور میشه. سر بلند باشین برادر ما در خدمت شما. بیم سلام علیکم. اینا خزان ریزی هم سر شید. روزای کم مونده که قصه ها را بیرون نقل میکنیم. دختره که مای در مکتب میبیه همه خیلی گری داره ناله داره. پدرش کم بغل طرف پدرش میگه آتا مکتب ده همه تلفنی موبایل نداره من ندارم. ما در تلفن بخرین خیلی میشکو حرفا رو میخونی هر چی بنویسی کو. آتش هم خیلی اویلو کده گفته مایلی سحر میخرم تا. یعنی حالی بیا بریم بخره گفته سحر بخیر و تلفن همه جای. پدر میره یا تخته رو میگیره میتروشه لک میکنه نو میره پوم میکنه. دخترک سحر ایخو میخیزه میگیم دختر جان تلفن گرفته. دخترک میبینه حیران میشه میخیزه مکتب میره پدر کار میره دختر ای کار میه پدر ای کار میبیه. دختر گریه داره میگه چی ده گری داری؟ سویت جان چی ده گری داری؟ میگه مکتب ده پدر تلفن رو دزدیدن. میگه زغنش او با میخرم تا. دختر میره پدر در کوخنی میشینه میخنده. دخترش فایرون میکنه. میگه دختر جان گریه نکن. تریزر این هم خرهوی میکنه تنی زبار نجدیه که ثانیت احمقی. گفته این دختر جان نگاه که کسی تلفن تو دیده اوجه تو ده سبچینی نوشته سای تنی زبار ده. سلامت باشی.